بسم الله الرحمن الرحيم والحمد لله رب العالمين اللهم صل وسلم وبارك على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين إن شاء الله تعالى درسنا سورة المطففين بلو قادة إلى سورة الانشقاق لما تكيدوين يذهبون وصد إيا اللح فلبدا انتبذن وحيليه سورة دوامك لكن علماء وحيليه ومدني وبالله هذا مركي لأبو أحكام بيكو شيء بالله هذا مركي أحكام في أمورها بلسدنا سورة ده مدني قالوا يقالنا وحلو بدني هاي يعني سورة مكة تايبا لو بدني بسم الله الرحمن الرحيم ويل هوك بأسقنا ذي للمطففين كوى النقصامية الذين مطففين إذا اكتعلوا markay kimisanayaan calanaasi dadka kamisanayaan yasoofuna ka dhamaystirto oo koofsada wiida kaaluhu markay dadka umisayaan awazanuhum ama ay uwazanayaan yakhsuruna dadka khasaariya ala yadun mawani ummalaynin ulaika kuwasi annahum iyaga mabcuusuna illa soo bixin doona miyana ku tala gashanayn liyawmi fi yawmi yawmi dhixya cadiimin weyn waxa dhixdiisa dhaca yawmku cadiim ku yahay يوم ما علم وي يقوم الناس ضدك اي ساجيان لرب العالمين عالمين رب جاد اي سرتاجيا الله وحي وحا ايان درن مطفف كوي وحيريا او وح نقصامية ضدك مركي كمي سنيان وي كوف سنه وي كدمي سيران مركي امي سيان وي خسارين ضدك بالمثل ويل وين بي كغمي سن ضدك ويل يرنا وي امي روحنا موغا هذا بابلي ذا سوكالي lowska iyo dadka gada wiilasha lowska gada daasada intay warqaad gudaheeda ku ridaan oo ay kor u soo qaadaan iyo halka ku meesayaan dadka ugu meesayaan qadadka qaad waxa halkii kafada la saaray raashinka lagu shubayo hoosta timir kaga dhajin ama xayir kaga dhajin baad halkii dad waxa halkii markay meesayaan bahasha markay ka meesanayaan hoos u godi daasada salka hoosay hoos u yuubayaan marka dadkaas waa ayaan daran yihiin miyaanay ku tala gashanayn inuu alla soo bixin doono la xisaabtami doono oo alla hortiisa uu istaagi doono dadkaas imaan ku tala waa masala cajiib ah iska jir waylun hoog baa u sugnaaday lilmutaffifiina kuwa wax yareeya alladiina kuwa idag taaluu markay ka miisanayaan calanaasi dadka yastawfuuna ka dhammaystirta oo ka oofsada waidaa kaaluuhu markay u miisi وزنوهم أما أي وزني يخسرون ضدك خساري كواسا هوغلي بل ضدك قال عصديالك وعجيب الله يظن مياني أم لينين أولئك كواسي أين كنت لك سنين أنهم يجا مبعوثون إلا صابحين دونا ليوم في يوم يوم لحي عليم هوين يوم كوحكوين يهو واحد لحدي صدعة يوم ما لي يقوم الناس ضدك أي ساقي لرب العالمين عالمين ترب قيد الدرتي أي شوشو تاقي يا رب حكمة لك يعني كلا سيد اسمه ان كتاب الفجار فاجرين كتاب كود لفي سجين ميل سجين لي داب كسغين وما ادراك ما حكو اوغيسيه ما سجين السجين وحا ليدا كتاب مكانه كتاب سجين هو ميل كتاب مكانه كتاب كتاب ماشي وي مرقوم او لا قري رقمه وحا ليدا قرالك حرفك اهي لا جاجيهو سان لو جاجيهو ويل هوك با اسغنادي يومئذ مال انت للمكذبين كو بيني حقي بيني الذين كو يكذبون بيني بيوم الدين مال انت حساب المرت وما يكذب ما بيني به يوم الدين الا كل معتد كو حد قد بين دمانت موياني اثيم او دمبيلا اذا تطلى مركي لو دول اقريو عليه دشي اياتنا اياتها يغا قال و خو هي أصادير الأولين كوي هو رشاية كبر ليدودي فاجر كوى على أنك معصية لها فعل كيسو لنا وضع معصية هاي كتاب كيسا كتاب كأي فاجرين تو مقعود كو قرية هاي سجين بالقين سجين كاسنا وكتاب كود ملك قفك كتاب كيسا وحا وحلق القرى هل كان صالة صور لقيا كتاب أولي بابا إنوي روح دودان هل كان صالة قين بالي مركز سجين كعلمدو حديث لوما هي صحيح هي قولي وحي ليهن وميل تدوض سنة مد أقوها سيساء قولي وحي ليهن وميل صلحة أدو سكة سبهاته وميل سجينك حبس أو كلا
marka kitaabkii lagu qoray ee magacyahoodu ku qorayeen iyo kii acmaashoodu lagu qoray halkaasaa la dhigay, ruuxdoodana halkaasaa la geeyay. Ninka elunaarka ah markii naftu ka baxayso, malakumuud baa halkan iman, malaa'ikatu cadaabkiina halkaasay fadhiyaan. Markaasuu wuxuu dhihi malakumuudku, naf yahay xumi, soo bax, ilaah cadhaysanu soo bax, jirkay ku kala yaacoyo allah baa looga siimi. Markaa waxaa lagu wareejin malaa'ikatu cadaabka, samadaa loola kicin, samadii baa diidi, war waxaan u rayo maxay ahayd oo dib baa loo soo celin, jasadkiisii baa lagu soo celin. Su-aashii buu markaa la kulmayaa iyo ciqaabtii iyo wixii. Kadibna waxaa la geeyay ruuxdiisa sijiinkaasaa la geeyay. Kallaa laysa kamaa yadunnuun, say u malaynayaan ma ahee, inna kitaaba alfujaari, faajiriinta kitaabkooda laga qoray, la fii sijiinin, meesha sijiin, xabsi sijiin la yidhaah buu ku jiraa oo la dhigay. Wamaa adraaka, maxaa ku ogeysay maa sijiin? Maadaasu waa tahwiil baa la yidhi, waxa weyn baa sidaa loola hadlaa. Wamaa adraaka, maxaa ku maa sijiinu? Sijiin wuxuu yahay kitaabun, makaanu kitaabin wey, waa kitaab meeshii, kitaabkaasoo marquumun la qoray. Raqmigu waxa weeye rabka qalinka ma aha, waa ka xarad ah, waxa ku qoran uu xaradin weligii baaba'aynin. Waylun, hoog baa u sugnaaday yowmaidin maalinta, lilmukadibiina kuwii beeniyey, alladiina kuwa yukadibuuna beeniyey biyowmiddiin, maalinta is-abaalmarinta. Wamaa yukadibu, ma beeniyo bihi yoomka, ilaa kullu muctadin, ku xadgudbay kulligii mooye, asiimin oo dembiile. Dembiilenimadiisa waxaa ka mid ah idaa tutlaa calayhi, markii lagu dul akhriyo aayaatuna, aayadaha iyaga markii lagu dul akhriyo, qaala wuxuu dhihi, hiya asaadiru lawaliin, waa kuwii hore sheeka beraleydoodii bay dhihi. Hadda haddana way joogtaa agow dad baa qur-aanka markaa u daliishato, warnagadaa waxaan wahaabi baa tahay, wahaabi unbaa qur-aanka iyo xadiidka daliishadee, wax kala noola ima sheekh ibn baaba saajidiye way taagan tahay hadda. Kallaa, sidaa ma aha ay iyagu sheegeen, bal raana, waxaa mirdhiyey, miridka soo ma taqaanin, daxalka u yeelay calaa quluubihim, qalbigooda, maa sheegi kaanu ah yagsibuuna, kuwa kasbada. Kallaa, sidaa ay sheegeen maaha, innahum iyagu can rabbihim, rabbigood, yowmaidin, maalintaa la maxjuubuuna, waa laga xijaabi. Marka muminiintu ay daawanayaan, uma innahum iyagu la saalul jaxiimi, jaxiimay gelayaan, uma yuqaalu lahum, waxaa loo dhihi, haadaa kanu alladii kii weeyey, kuntumaad ahaydeen, tukadibuuna bihi, kuwa beeniyey. Qolada iyaga ah ee qur-aanka aan dhegaysanaynin qalbigoodii baa mirdhay, koonfurtu daxal bay yidhaahdeen, miridka daxal bay yidhaahdeen. Waxaa weeye nabigu wuxuu yihi calayhi salaatu wasalaam, ninku markuu dembi sameeyo qalbigiisa nukto bar baa ku dhalan, hadduu dembigu kusii wado marka dambe u wada madoobaan qalbigii, markaa waxba geli maayaan. Markuu nuqtadii hore ku dhalato hadduu toobo keeno, waa la sifayno, waa la soofayno, saafi buu soo baxaya. Marka midhidhkaa dembiga ka dhashay yaa qalbigooda dusha ka saaran, wixii ay kasbadeen ee dembi ahaa dartii. Maalinta iyadana alla way ka xijaaban yihiin, waxaa la yidhi Allah subxaanahu wa tacaala, xijaabka intuu iska qaado markay dadku arkaan yaa gaalada laga xijaabi. Marka waxaa alla isu tusayaa gaalada markaa hore si ay u gartaan waxa ka maqan, ay u gartaan waa laga xijaabi. Marka haddana jahannamay gelayaan, markaasaa la dhihi waatantee taad beeni jirteene aakhiri iyo jahannamay isla xisaabta ma jiro, waatana ka warrama. Maalintaa dee maxay u taray xaqiiqadii baa arkeenay, inna basaruka alyawma calayka yawmaidin laxadiid, waa indhahoodu maalintaa way fiiqan yihiin. Kallaa, sidaa iyagu ay moodeen ma ahee, bal raana, waxaa mirdhiyey, calaa quluubihim, qalbigooda dushiisa, maa shaygi kaanu ah yagsibuuna, kuwa kasbada. Oo hal dembi a markay sameeyaanba qalbiga qayb baa ka madoobaan. Kallaa, innahum iyagu can rabbihim, rabbigood, yowmaidin, maalintaa la maxjuubuuna, waa laga xijaabi. Uma innahum iyagu la saalul jaxiimi, jaxiimay gelayaan. Uma yuqaalu lahum, waxaa loo dhihi, haadaa kanu alladii kii weeyey, kuntumaad ahaydeen, tukadibuuna bihi, kuwa beeniya. Kallaa, xaq waxaa ah ina kitaaba alabraari, muxsiniinta kitaabkoodu, la fii ciliyiina, meel sare oo ciliyiin la yidhaahbu ku jiraa. Wamaa adraaka, maxaa ku ogeysiiyey, maa ciliyuuna, ciliyuun wuxuu yahay, kitaabun, makaanu kitaabin, kitaab makaanki weeye, marquumun la qoray, yashaduhu, waxaa xaadirahoo goobjoog ka ah, almuqarabuuna, malaa'igtii muqarabuunta ahayd. Ina alabraara, baarriyaalku, la fii naciimin, nicmay ku jiraan, calal araa'iki, sariira dushood bay
ku sugan yihiin yanduruuna way eegayaan nicmada alla siiya bay eegayaan tacrifu waxaad ka garan fii wujuuhin wajiyaalkooda nadrata annaciimi barwaaqada quruxdeeda iyo nuurkeedaad ka garan yusqawna waxaa laga waraabin min raxiiqin khamri saafi ah makhtuumin lagu daboolay oo iyaga hortooda aan daboolka laga qaadin khitaamuhu daboolkiisana miskun weeyo misk waa dusha laga saari waxaa kaloo khitaamu miskun lagu fasiray khitaamuhu inta u dambaysa salka ah gufar ma ahe waa miski wa fii daalika arrinka ah falyatanaafasaha u tartamaan amuu tanaafasuuna kuwa tartamay allah subxaanahu wa tacaala xaq waxaa ah abraarta baariyaalka waxaa weeye kuwa waajibka la yimaada sunnahana la yimaada xaaraam iyo karaahana aan la imanin abraartu waa kuwa ciliyiin kitaabkoodu wuxuu yaallaa ciliyiin buu yaallaa kitaabkii magacyoodu ku qoraa iyo camalkii laga qoray halkaasuu yaallaa ruuxdoodana halkaasaa la geyn oo markii naftu ka baxdo waxaa la dhihi naf yahay fiicani soo bax alla raalli kaa u soo bax markay soo baxdo qofka muuminkii markii sakaraadku aada u xusuusan mahay inkastuu xanuun badan yahay malaa'ikatu raxmadii bay halkaa joogto kafankay haysa markii sidaa ayaa lagu wareejiyay naftii samaday u kicin meel saray geyn malaa'ig waliba way soo dhaweyn ruuxanu fiicana kadibna ruuxdiisii iyo jasadkiisii baa la isu keeni markaasaa malaa'ikatu su'aashii iyuu halkaa su'aashii ka bixi man rabbuka wamaa diinuka markuu su'aashii ka baxo ruuxdaa ciliyinkiisaa lageyna waa barzakh ana khariya aduun ahayn halkaasuu iskaga raaxaysan jasadkiisiina weligii xidhiidh buu la leeyahay gal baa loo samayn uu raaxada ku dareemo markaasuu carshiga agtiisa yuu iskaga raaxaysanaya waay allah wuxuu leeyahay kallaa xaq waxaa ah ina kitaaba alabraari muxsiniinta kitaabkoodu la fii ciliyiina meel ciliyiin la yidhaahdo oo saruu ku sugan yahay wamaa adraaka maxaa ku ogeysiyo maxaad ku ogtahay maa ciliyiin ciliyuun wuxuu yahay kitaabun makaanu kitaabin kitaab makaanka weeye marquumun oo la qoray yashaduhu waxaa goobjoog ka ah qoraalkaa iyo meeshaa marka la geynayo almuqarabuuna malaa'igtii muqarabuuntu cinda allaahi ahayd ina alabraara baariyaalku lafii naciimin nicmooyin bay ku sugan yihiin maalinta qiyaame cala alaraa'iki sariira durtood bay ku sugan yihiin ariikada waxaa la yidhaha guriga sharaxaad ee wax walba lagu sameeyey sariirta la dhigaa ariika la yidhaha yanduruuna maa cudiya lahum wixii la siiyey barwaaqo ah yay eegayaan indhaha ku hayaan tacrifu waxaad ka garan fii wujuuhin wajiyaalkooda nadwata annaciimi nicmada barwaaqadeeda ruuxu markuu nicmaysan yahay wejigiisu si qurux badan buu noqonayaa yusqawna waxaa laga waraabin min raxiiqin khamri saafi ah makhtuumin la daboolay khitaamuhu daboolkiisuna miskun weeye miski baa afka laga saaray isaga horti wax dabool ka qaadi ma leh wa fii daalika arrintaa qiimaha badan falyatanaafasa u tartamaan almutanaafisuuna kuwa tartamaya waxaa weeye tartanku waxaa weeye in laysgarab ordo ma aha yaan masaajidka lagaa hortegin yaan qur-aanka laga akriyo ogaanin yaan salliga nabiga lagaa badinin weli tartanku waa sidaa waa inaad qof waliba meeshuu joogo wixii alla ku lahaa uu la yimaado weeye wa misaajuhu raxiiqaa badhixiisu min tasniimin laag tasniima la yidhaah yaa badhixii laga soo qaaday caynan cayn weeye sharabu ay ka cabi bihaa minhaa xaggeeda almuqarabuuna muqarabuuntu ay ka cabi muqarabuuntu waa muqarabuun ila allah waa dadka muminiinta waa kuwaan sheegaynayo waa kuwa waajib oo dhan la yimaada sunno oo dhanna la yimaada xumaanna aan qabanin xataa karaahada aan qabanin wey muqarabuunta maalintaas laagtaa tasniimo la yidhaha khamriga raxiiqa ee saafiga laagtaa badhax laga soo qaaday baa loogu daray waa cayn ay muqarabiintu ka cabayaan wey wa misaajuhu raxiiqaa badhixiisu kaa'inun min tasniimin laagta magaceeda tasniimo la yidhaha buu ahaaday caynan laag weeye oo yashrabu ay ka cabayaan bihaa laagtaa xaggeeda almuqarabuuna muqarabiintii ina aladiina kuwa ajramuu dambaabay kaanuu waxay ahaayeen min aladiina kuwii aamanuu mu'minoobay yadxakuuna kuwa ku qosloo ku maadaysta waidaa maruu bihim markay maraan yataqaamasuuna way xamanayaan way ceebaynayaan inta isha saa ku yidhaahdeen waidan qalabuu markay u gadoomaan dembiilayaashaasi ilaalim reerkoodiina in qalabuu gadoo fakihiin iyagoo faraxsan dacaayadda iyo cayda mu'miniinta ay ku sameeyeen iyagoo ku faraxsan waidaa ra'uuhum kuwaa dembiilayaasha mu'miniinta markay arkaan qaaruu waxay dhihi haaulaa ina haaulaai kuwaasi la daalluuna kuwa lumay weeye mu'miniintiibay saa ku dhihi wamaa ursiluu loomana dirin xaafidiina inay dul meeraan oo ilaaliyaan calayhim oo acmaashooda soo xisaabaan looma dirin
الله سبحانه وتعالى وحول يهي دنبي لياشو مؤمنين تيكو قسليا ويكون ماذا يسن من الذين ذو حيكوت على ذا يضحكون ذا الدنب يكو قسليا مركي مؤمنين تصومران يتغامزون وعبين وحينا هين بكو شيئا خير كودي مركا مركا تغاني يغو فرحسن عيبتي اي عيبيين المؤمنين تعاين يغو كفر حسن وضد وحوين قبت اسكردقا يريد كي تغيا مؤمنين تمركا اركان قالدو ويلو سيهم بايده بلوحا ميسا فرفدية ميسا اسكفر دي دور ويا ادك سيو عمل كود صوتي ركوبة ياي وفير سيو عمل كود كور بحية ياي عدو نمده وي هذا هذا نوي شوكتا وي ضد مؤمنين تصيدا اوغو عياراتي ضد انتو دي واي واركدتكم مساج كنكم مركو انتو قالا ودكان كيسي انتو صاحره ومساج كجوسك كو اغرسان اي انت سلاة دا كور ريسا قارب عليه ورموش غايسا ننكان واهو بالتاس الله وحوليه إن الذين كو أجرموا الدنبابي كانوا وحايا هايين من الذين كو آمنوا مؤمنوا يضحكون كو وقوقوا سلوا كم بعد يستا وإذا مروا بهم مركي مرانا يتغامزون ويعابين يانو إشي كو قد يانو وحبي كله وإذا انقلبوا مركي أقدومان إلى أهلهم خير كودي مركي تغانا انقلبوا يقدوم فكهين يغفر أحسن وضد وحوين قبتي إصلاة وإذا رأوهم رأادة فاعل كذا وقالنا هم تن مفعول كنا ومؤمنين إذا رأوهم مجرمين تن مؤمنين تمرك أركان قالوا وحده إن هؤلاء كواس الضالون والمسيين دن تودي بيكتب ما يسمح يكفر فديا وما أرسلوا الله من الدين كوا قال ذا عليهم مؤمنين تحافظين إن إلى ليان أعماش هذا أي كور بحيان فاليوم ما أنت الذين كوا آمنوا مؤمنوا بي يا من الكفار قال ذا يضحكون كما تلين كوي قالوا بي مؤمنين تكون هذه سلمان فالوحى عذاب كوي واجب النوف أدون كي بلغا بالمريني الجزاء من جنس العمل سيدة أدون كمؤمنين تقوم هذه سن ترين يا مانت يقول لغو قسل لغو ما هذه سن فاليوم مانت الذين كوي آمنوا مؤمنوا بي با من الكفار قالوا را يضحكون كو قسل لغو ما هذه سن على الأرائك سرير دشوت بي كسو غيهين ينظرون وي ايغيان نعمه الله سييب ايغيان هل صويب الكفار قالوا ما يلا ابال مريي ما شيء كانوا يفعلون اي سميه بلغا ابال مريي دي قالوا وحي سميان ها بلغا ابال مريي واي استفهام تقرير بالي سو لغوا ابال مريي وحي سميان مركي سدا لو غل على الارائك بالمؤمنين تكو سغن يهن ينظرون وي ايغيان نعمه الله سييب ايغيان هل صويب ما لا ابال مريي الكفار قالوا ذمرك حاله دسان نقطين ما شيء كانوا يفعلون كوفل ها هو سورة الانشقاق وسورة سديت هي أفراد ترتيب القرآن ككريم كأه آيات هذا والله باتن هي شن سورة مكية وهي بلا خلاف ومكي سورة مكية متوكلين صوتش أجنية والنبي يقول نكى دون يقيام هذا رأي العين سيدي سوى إنها قاية كورة هي انفضار هي انشقاق ها أغريبون إذا وقت جاء السماء وصمد إن شقت أي دل دل عضه وأذنت أيوه جان ستوي دجيسته لربها رب جاد دجيسته وحقد وأنا كجر إني الله هذا دجيسته لين بدي ذكرته وإذا وقت جاء الأرض أرض المدة لفديه أول بلاريه أو ألقت أي صوتورته ما فيها واحد نحدا ذا وتخلت أي علنا قط جدي هذا أمواد كل حسنت دبده وصباحان وأذنت أي دجيسته لربها رب جاذي دجيسته وهو جاسته وحقت وانا جر حقت أن تسمع ربها إني دجيسته لا تبعثن وين توابتي تاسين وين يا أيها الإنسان ذاتك يوم إنك كاد إنك أديك كادح يا أيها الإنسان إنك أديك كادح كي عمل كشراتها عمل لبدن إلى ربك ربك حقي سأضغص على كدحا عمل لبدن فملاقيه الله والله كل مين فما من أتي قفك إلا سيئ كتابه وكتاب كيس بيمينه مدك تلقى سيئ فسوف مرضى ما يحاسب الحساب حسابا الحساب يسيرا وفضل وينقلبه قدوم إلى أهل خير كيس جندا إكوة دجينا مسرورا إساق وفرح سن وما من أتي قفك إلا سيئ كتابه وكتاب كيس وراء ذهره نبر كاللقى سيئ فسوف مرضى ما يدعوه يا لسبورا هلاك وهو إلا أهبوده ويسلا وحق لسعير النار تسعير الليلة محكمة سعيرة
إن هقال كاس كان وهو في أهله غير كيس مسرورا نسوا فرحسن أن قيامة بكت على جسنا الله وكب قينه إسكد الديري إن وسوق ذن وحو ملينه الله يحور إلى الله حق الله إنه إنه قنين بالله الله عليه سبحانه وتعالى سمد مركي لدل دل الله أيه أي بربرته والباب اللي قفره ملاك تكسر بحله والرب جد نجيسته وأنا جرئه مديدي كرته أرضاه مركي لفديه ولا جل جله ووح الله وحيد لحد هذا كتير جبده وصارته أموادها وتخلت عدلاء النقطه والرب جد نجيسته وأنا جرئه ما لنت والين صابحين إنسان كيو إنك أدق كادح حق الله أسي صعتا كادح هو عمل لبدا كادح هو لبنتا يوات صعتا حق الرب قاد صعتا وأنا كل من الله وأنا كل ما لنت عدد كمركا قارن وحال سين كتب تود ميدك تعالى سين قارن بيد حدا لقى سين كوا بيد حدا لقى سين يا كوا دبر قاد والي سلامت وحال لقى يابا إنتو ديدو إنو بيد حدا كوقاتو إن قعدت في سين تحقق دمبل مري يا دبد دبد اللي قديم حقا سلو قديم محكم متاي محكم متاي حلاك بو يري وا ويلا وا ثبورا طلاي طلاي وا كلين ما انت ويل ثبور كليا هو يرينا كبدن و يعني سعيرا و غلي محكم متاي خير كيس مركو جوغي كما فكرين الآخرة يا الله كما فكرين اسكا فرح سنة فرح كبير اسكا بود بودية وحوم علينا يا الله إنو نأتقين بهم علينا الله يحور إلى الله إذا وقت جاء السماء والصمد إن شقت أيد الدلاء عضو والباب مرن يلا ثم لا يفكسو بحضو وأذنت أيد جيسة لربها رب قد وحقد وعن جر إن رب قد جيسة وإذا وقت جاء الأرض أرض المدة لفديه ولا جل جله أو ألقت أي صوت ورتما فيها واحد نحدا يضعه وتخلت أي عيد اللوده وأمواده أردن دي بدأ أصوى سارسه وأذنت أي دقيستوي كأمر قادة لربها الرب كان وحقد أن تسمع لربها إني دقيستنا وأقرئ يا أيها الإنسان ضدك يوم إنك أدق كادح ونبنته عمل نبات كترته إلى ربك ربك حقي سأل أصوى سعلا وقيامها كدحا نب فملاقيه والله كل بدونته فما من أتي قفك الله سيه كتابه كتاب كيس بيمينه ميدك سلغا سيه فسوف يحاسبه والله حساب حسابا حساب يسيرا أفضل وينقلب في أقدومي إلى أهله غير كيسي مسرورا إسابة فرحسان عائشة وحي النبي كما قسين قالوا جنوه بغير حساب في جنة قليل مركا ميسن وحالين والله حساب مركز جنة قليل قاتل يا رسول الله سوكيل يدي بغير حساب بالوجه لو ما حددت كل حسابي حيله وحساب عرض مدن حساب عرض وين تروحه عماسي سلام بدك ما سمعي ما سمعي ولا قاعد في واحد صنع كاس كتاب تسلودين لكن من نوقش الحساب فقد عجب بالنبي قلت حساب تلقو أتكيه ولا عذاب ودت كورتي تلقو الحساب تلا ولا عذاب بالنبي وينقلب إلى أهلي مسرورا وما من يتوقفك لسي كتابه وراء ذهري نبرك الله قصي وبيدح ذا اللو قد يبقى بيدح ذا حق الدم الله مرينه فسوف يدعوه يردون ثبورا هلاك وثبورا طلع آيه ويكدق انتهي ويسلا وحوق لسعير النار سعيرا محوكم تسعيرا إنه سو كان وحوها في أهلي غير كيس مسرورا كيف فرحسا أو فرح كبيرا والآخرة كفكرين إنه يسوق ظن وحو أمليني الله يحور إلى الله حق الله إنه نقول قلين محكمة لكيني بلا إن ربه ربقي كان وحوها به ساق بصيرا كياركا هدو ماذا يأينو علاجه اللي يسوه أركي سبحانه وتعالى حان الله الشيخ ليش اكتقاد حان الله الشيخ عبد السلام بوها يا صد حرة يقولوا إنه ولو بميل علاء كسو خلوه بويدي بالي نبا صور نخلي شيخو ميل علاء بو سو وايد ميل البالون با الى تشغول ميل علاء بو سو وايد بويدي بالي مرك ان ربه بصيرا قفل باله سارك كان اسك فرح سنه غوري سدح جوغي دمبيلها اللهم بارك كان داعي سنه يا عبادي سنه اللهم بارك بلا سدا اسماء ان ربه ربيقي كان وحاد بصيرا كي ارك به سارك الله ويد فلا اقسم وحان كدارن بالشفق مدبك جدودا مركي قرح ضد عدد شوغا
والليل هبين كان كنارن إياه وما وسق وحو الضبالي وهبين كوح بدن بود ضبالي وخلق قول نبود ضبالي والنور يظلم بود ضبالي يعني كنار سيه والقمر يضيح عن كنار سيه إذا تسق مركو كامل وابو أفر يتبنيهاي لتركبن وحات صوم ريسان وطفو ليسان دبقا حالت عن دبق بعد دبقا فما اللهم ذاتك محاوسون هذا لا يؤمنون أين أورهم أينين وإذا قرية مكي لقد الأغذية عليهم كتوى القرآن لا يسجدون أين أسجدون الله سبحانه وتعالى وحلو كل نارسي ميدبك قدودا مركي قراءة لعضه وقت مغرب كميدب كاس قدرد إلهي بأي نوم وقنا يسمرك إسبدل كالدعية هبينك يوحو الدبالي خلق قردن هبينك أو الدبالي نور إيا الظلام بو الدبالي ضيح مركو كامل قضاء فريتو بنات قاره حالة فربضا با توم ريسان حالة فربضا يا توم ريسان حالة دي عمحرور تاهدين تي دعوة دي إدين تمن تي عد عبادة دي لماشا دي حالة بدن إسبد لا توم ريسان قل يا وحي أغريين لتركبنا ومركا النبي قال الله اللي بيدي هنا دواغا عند دواغنا سموين كمركي لسيوة دي مركا تاسي سكدا قراءة ده حالوين فربنا بعد ياد فوليسان مركا محيدتك أرهمين لا يهين قرآن كمركي لقو أغريانا لا يسجدوك ألا لي الله وحولي فلا أقسم وحان كل نارا بالشفاق ميدبك قدودا وإلهي قدر دي سئنا غم وقنش والليل هبين كان كل نارا يوما وساق وحو الضبالي والقمر يضيح عن كل نار إذا تسق مركو كامل أبو لا تركبون واد فوليسان واد مريسان دبقا حالا عن دبق بعد دبق حالة كذب فما اللهم كذبتكم حيليهين لا يؤمنون أين أرهم أينين الله يا آخرة أين أرهم أينين وإذا قرأ القرآن قرآن كمركي لقد الأقريان عليهم دشوانا لا يسجدون حين سجودين قايدا هو آية سجود أبو هريرة سجودين مركز سالي ورواسي رأيهم النبي قل سجودي بان أركيقهم مركز دمع دي آية سجوهم من اللي سخي لافسي يهي موية وأفر يطبن ميلها سالي قشيقة سورة العرافي سورة الرعد سورة النحل سورة إسراء سورة مريم سورة الحج سورة الفرقان سورة النمل ميلها آية سجوه كجنة سورة النمل سورة السجدة سورة تأينا قدن بيسي إغراء وإلى أفر يطبن بالسكوة فقصن يهي لابد آية دوده كتبت سورة الحجم الدنباء لسكما وافقتنا عمر بن خداب بيريني كان لابد السجود السجودين من سورة داغرين مركا مدى الدنباء أحكام بيشيغ يسامويان سجاء مأكا مركا سجود القرآن كمركا إلا غري سجود ديسو إنه آية دون المركا لمري سجود معها علماء قاربا وحي لهم قفك دي سجود صلاة دي تكالا يبا قرآن كدرت بو سجود إلا قرآن كيبوكا أمر قادنا بل الذين كوا كفروا قالوا بي يكذبون وحي بينيين وحي رمي اللي يري أو قيامه بي بينيين أو الله بي بينيين والله ألا أعلم وقهي بما يوعون وحي قرين يانو قلب قوة كتير الله بأوك فبشرهم أقوب بشاره بعذاب عذاب أليم مؤلم حانوس يبالي يوعون وحي حفظيين وقلب قليين الله بكوره وحن يوح وناكسين ذاتك قلب وحي كهيان الله بأوك بل الذين كوي كفروا قالوا بي يكذبون وحي بينين ايان وحي فمي الليل قيامة بي بينين وقرآن كي بينين ورسول كي بينين والله ألا أعلم وقهي بما يعون ذاتك وحي حفظين وقلبك قليين ويكو قريين فبشرهم أقوب بشاره بعذاب عذاب أليم مؤلم حنوشية إلا الذين كوي موي آمنوا مؤمنوا بإستثرها مقدع بالليل كوا هرئ بعذاب أليم مؤمنين تسوق المهيان مرك استثنى منقطع بالي إلا لكن الذين كوا آمنوا مؤمنوا بي وعملوا عمل فلا الصالحات عملوا ناكسا لهم بحوصنا ذي أجل أجل غير ممنون غير مقدوع كلك لقوي غيرك استثنى منقطع متصل وحالي ده لن يردوا أن نحمدها برتانة مستثنه اسمك الدماء مستثنى الليلة كهرها دول النوعي هاي لجنسيها متصل بالي هذو كهرؤون الله نوع عين مقدع بالي ما يسوى مقدعه مؤمنين تكوه رسوله قال ما هي إلا لكن الذين كوا آمنوا مؤمنوا بقلبك كم مؤمنوا بي وعملوا عمل فلا صالحات عمل ورسان حبنا عمل وراكسان كسمين
لهم وحاسون هذه أجر وغير ممنون ودائما وي الله سبحانه.